دما خوش به گهدار و بینرین رادیویا بویر اف ام ایرو سرپیهات یاما بناوی بلال شهرستانا به نل گورستانا به بلال شهرستانا به نل گورستانا به دهاوینه ده خودیه پز و بازرگان همه پز خودینن جزیره دیچرینن جبرگو جزیر جه و گنمه پریزه پرن آفجی پره از لگندکی میوان مالکی بوم من دید کریک پز خورد بشوان و دشوان من دید تکسیک هات جم پز کلیک ما و پاشه مدید مروفه کی ناووسر جی پیابو هات هندر رونشت مخیر هاتن تیدا خودیه مال چای جره چیکر پشتی چای خواه و خوار جمع پرسی هون چی کسن مجیره گوت ام کردن و ین جزیره تفده کردن او بزمان عربیت پیوه امجی بعربی لیفت گرینن پر کیفا خوانی و گوت قالي برا هونها من عرب دبينن لي از كردم جمهاجري وانيمة بابي من دي جنگا جيهاني يا يكمدا رفيا هاتيا دورا حمص وحماي جخورا شفاني كريا بازي وي چيبو جخورا جنك آني استني جي چيبو من بخوا ندزانی گوباوی من کرده پشتی بوم 15 سالی دستی ما دارگرد باوی من بتمنی خوا مزنبو روژکی بان من کر و گوت محمود ور از جتر بیجم از لجم رو نشتم و باوی من گوت کری من از کردم نعربم از جدشتا وانیمه ناوی گنده ما دارا گوهیجایه هبا روژه ولاد بی بیراته رابو نفوسا خواه تفلی صورت خواه دامن گلک نچو باوی من رحمه خوده کر ازو دیا خواه یا عرب مان من رابو جنک جخورا آنی کچک من چیبو پاشه دیا من جی مر پاشه من جنک دیجی آنی بلکی خوده لاوکی بدمن ویجی کچک آنی روژه که جروجان از پونجیم گو از بی خودیمه کسی من لوان درا نینن وک هاتیه گوتن بی خودی دبه بی خودی نابه دوی از هرم ولاتی خواه ناو مروی خواه دوی وقتی ده 10,000 پزی من هبو از رابو محزار و 500 جی فروت من تکسی کری و یمایی من کرن بن چنگ خواه و من پاسپورتا خواه درخست کتم تکسیا خواه و من بریدا ولات خواه از گند به گند باجار به باجار دپرسم حیا از گهشتم گند باوی خواه من تکسیا خواه سکنند لناف گند گریام لمروین خواه دپرسم من تشتک بسر تشتکی نخست جبرکو از بکردی نزانم او جی بعربی نزانن ما قوت ولو نابه دوی از یکی بخوره بگرینن بعربی و بکردی زانبه از رابو من بری خدا باجار سیرتی ما یک جور بخوره آنی گند دیسا ام پی کتن و ام دپرسن لناف گند ام راستی سی پیرکان هاتن لبر تحتك تشي درستن بيرك حفتي صالي دناف واندية
ئەم هاتن جەم پیرێ مەژێ پرسی و گوت ئەزلاوێ ئەحمەد کوڕێ ئۆسمانم باوێ من ساڵا سەفەربەلەکێ مهاجر بوو پیرێ پۆنژی و کەسەرێک ڤەدا و گوت خودێ دەریێ ترکا بگرە ئەم وەک نۆکا li kevir ji hev bela kirin wallah Ehmedê Osman kurê apê min e. Me jê re got va sûretê wî jî li cem min e. Pîrê got wî çaxî ez tu nebûm. Heya ez sûretê wî nas bikim. Lê bavê min tim digot Ehmedê Osman lawê birê min çû û nehat. Dema sûret مەدایێ ماچی کرد و گوت دەبلڤن ئەم هەرن ماڵێ. ئەم هاتن ماڵا پیرێ پیرێ چوو کارێک ئانی و سەرژێ کرد فراڤینامە لەبەر مەدانی و گوت ئەزێ رابم هەرم ڤی گوندی مەرڤەکی مە لورە ئەزێ وی بینم. پیرێ چوو و مەرڤ ئانی مەهەڤناس کرد دۆست و مرۆڤ پڕ li me civiyan. Ez 10 rojan li wir mam. Min hin pere dan mirovê xwe ji bo xanîkî ji min re ava bikin. Ez rabûm me tercümanê xwe gihand mala wî û min berê xwe da malê. Ez giham mal min ji herdû pîrekê xwe re got ez diçim welatê xwe ya bi min re tê bilabê ya nayê jî bi kêfa xwe ye. Yekê û keça xwe gotin em ê bên ya dî û keça xwe gotin em nayên. Ez û kufletê xwe me berî da welat min qîza xwe da merivekî xwe û min jî qîza merivekî xwe anî sal zîvirî Xwedê kurek da min. 2 salê min li welat qediyan ez hatim mal jina minê dî jî û keça min qîma xwe anîn got bi min re bên welêt. Van çend rojan pezê min qelew dibin ez ê bifroşim û ez ê herim welatê xwe. Bi hezaran Kurd hatin kişandin bo sefirbelekê. Ji hezarî yek venegeriya. Bi sedan mirin, bi sedan çûn welatên dûr û nema vegeriyan û welat û gund û nasên xwe ji bîr kirin. Li hemû welatê devera rojhilata navîn bigere wê hinek bêjin te em bi eslê xwe Kurd in. Lê tiştek nayê bîra me. Ne welatê wan ne gund û devera wan. Baş bû govî kalî di dawiya temenê xwe de got kurê xwe em Kurd in. Wek ku jê re bêje here welatê xwe xwediyê te hene li wir in. Di ser vê serpêhatiyê de jî hat gotin bêxwedê dibe bêxwedîtî nabe. Seydayê tîrê jî di dawiya vê serpêhatiyê de ev gotiye. Xerîbê der welatên tim xerîb e heye carek gobê axa xwe dîsa welatê gurbetê zor e eger got girêdin wî bi zincîr û werîsa. Hêvîdarim got sûd ji xwendina van serpêhatiyan were girtin her şad û aram bin silav ji we re. Bi vê em gihan dawiya serpêhatiya xwe ez spasiya guhdar û bîneran dikim û spasiya hevkarê xwe ser kontrolê weşana zindî dikim û heta xelekeke din û serpêhatiyeke din hûn bimînin di xêr û xweşiyê de û bi xatirê we.